میزریز، ݙکھ، تکلیف۔ سرائیکی وسوں دے علاقے دمان اچ حالیہ سیلاب دی وجہ کولوں چودھار تہاکوں ݙسن۔ مکان ہن ڈھٹھے پئن، انفراسٹرکچر تباہ تھیا پئے، لوک ہن بے گھر تھئے پئن، فصلاں ہن تباہ تھی ڳئن۔ کوئی پرسان حال کائنی۔ بدقسمتی اے ہے جو ایں علاقے اچ حالی تک کوئی قابل ذکر کم نہیں تھیا، کوئی قابل ذکر ریلیف نہیں ملیا۔ چند مخیر حضرات ونڄ کے کجھ نہ کجھ انہاں کوں راشن ݙے آندن، لیکن حکومت دی طرفوں حالی تک کوئی پرسان حال کائنی۔ اگر کہیں کوں ریلیف ملیا وی ہے تو روڈ تے جیڑھے لوک ٻیٹھن، جے تک آسان ایکسیس ہے، او تک ونڄ کے لوک ݙے آندن۔ اصل وستیاں جیڑھا پہاڑ دے ہیٹھوں ملیا میٹ تھی ڳئن، جنہاں دا وجود ختم تھی ڳئے، انہیں وستیاں تک ونڄݨ والا کوئی کائنی۔ نہ انہیں کولوں چھت ہے، نہ انہیں کولوں پیوݨ دا صاف پاݨی ہے، نہ انہیں کولوں صحت دی سہولت ہے، نہ انہیں دے کولوں کوئی راشن ہے۔ او ٻہوں میزریز اچ، ٻہوں تکلیف اچ، ٻہوں وݙے کرب اچ مبتلا ہن۔ اور اے ساری تباہی نویں انفراسٹرکچر دی وجہ کولوں، بغیر منصوبہ بندی دے، لوکیں دی صلاح کوں شامل کیتے بغیر، لوکیں دے فوک وزڈم کوں، پراݨے نئیں دے جیڑھے رستے ہن انہاں کوں تباہ کر ݙتا ڳئے۔ کتھائیں چشمہ رائٹ بینک کینال بݨا ݙتی نے، کتھائیں کچی کینال بݨا ݙتی نے، کتھائیں سیمنٹ فیکٹریاں دے وݙے وݙے روڈ کھڑے تھی ڳئن۔ لیکن اے کہیں نہیں ݙٹھا حکومت دے بندے جو جیڑھی وسوں ہزاراں سالیں کولوں راہندی پئی ہے، جیڑھے لوک راہندے پئن، انہیں نال کیا تھیسی؟ اے آفت کوئی آسمانی آفت نہیں، بلکہ اے آفت انسانیں دی کھڑے کیتی ہے، حکومت دی کھڑی کیتی آفت ہے۔ ناقص منصوبہ بندی دی وجہ کولوں، لوکیں کوں صلاح نہ گھنݨ دی وجہ کولوں، جیندی وجہ کولوں جیلے تساں اوں علاقے اچ ویندے ہو، تہاکوں احساس تھیندے جو لوک کتنا وݙے عذاب اچ مبتلا ہن، کتنا تکلیف اچ ہن۔ ذرا انہاں دی کہاݨی اپݨے ہاں دے کنے نال سݨو۔ اچھا ݙاݙی۔ کھٹڑی کاسے دوݨے ہن، ہر شے ساݙی ڳئی ہے۔ غریب ٻال ٻچے واسطے نکل ڳئے، دوݨے ہن، اوکھے اوکھے اساں کوٹھا بݨایا۔ مٹی وٹے ڈھو آندے ٻال۔ نہ کھٹڑے کاسے کائنی ساݙے، نہ دوݨے نہ اساں۔ اے سال آئے کوئی پتہ ݙاݙی، تیرے کوئی مال، کوئی تیرا گھر، جیڑھا چانا پونا، ہر شے ضائع تھی ڳئی ہے۔ ضائع تھی ڳئے۔ ٻکریاں ہن، میݙا ماحول تے۔ ہݨ کیندے آسرے تے ٻیٹھی؟ ہݨ کیندے آسرے تے ٻیٹھی؟ حکومت کولوں کوئی مطالبہ ہے تیݙا؟ اللہ ہی آسرے ساݙا، بس حکومت کوئی آسرا، ساݙا اللہ۔ مہربانی کرے حکومت۔ ساݙے کھٹڑے گھر کھٹڑے ڳئے، ہر شے ڳئے، ہر شے ڳل ڳئے، ڳل ڳئے۔ مہربانی تھی کرے، مکان گھن ݙیوے۔ مکان ساکوں بݨا ݙیوے۔ ہاں، جا بھی ڳل ڳل۔ مہربانی کرے، ساکوں مکان بݨا ݙیوے۔ ساݙا ہاں، ذرا مہربانی کرے، جا بݨا ݙے، او مہربانی۔ ٻالاں اپݨے نکے نکے ٻال ہن، اساں تکلیف۔ 3 وڄے بارش شروع تھئی، 2:30 وڄے۔ جا۔ نماز جو پڑھ اٹھے ہیں، اساں جو نماز پڑھدے ودے ہاسے، اتوں کولوں ڳٹا ہے، مٹی موئی دکھ ݙیندے۔ جا۔ او ڳٹا جو ترٹے، وہاں تے لتھے، نہر ترٹ کے ہے 53، اے وستی بھݙیلیں دا ہے، 300، 350 جھڳا تھی ویندے۔ جا۔ اے ساکوں کوئی پتہ کائنی، پاݨی میں آ ڳیا اچانک اتے۔ پھر اساں لوک ٻچے کڈھے یا مال کڈھے، مال ہی کئی لڑھ ڳئے۔ داݨے، مکان، بسترے، کھٹڑے، برتن، ہر شے لڑھ ڳئے، کجھ نہیں بچا، اللہ دا ناں ول بچے۔ اتھاں کوئی نمائندہ سرکاری کائنی ساݙے کول امداد واسطے، پچھݨ واسطے۔ اساں لوک سرکاری ایویں ٻیٹھے ہیں امداد دے انتظار وچ۔ بجلی دے بل واسطے کل اتھاں واپڈے والے آ ڳئے۔ نہ اتھاں کھمبا لبھدے، نہ میٹر لبھدے۔ او بل واسطے، اے بلیں واسطے رکدے ودن۔ بل جمع کرو۔ ساݙے کول اتنے پیسے کائنی، بل جتی گھن کے پیرے کروں۔ اور کیویں بل جمع کروں؟ ساکوں 6 مہینے ریلیف نہیں ملیا ونڄے، حکومت مہربانی کرے۔ اتھوں کولوں لا کے 350 گھر جھڳا ہے، نہر کولوں شروع تھئے۔ اے تو جو روپیہ پوا کے سارا علاقہ ویران تھی ڳئے۔ اتھوں بیبیاں، مایاں، ٻچے سارے ایویں کھلے اسمان تلے پئن تھئے۔ کوئی بندہ کائنی تاں آوے امداد کرے، کئی کھاݨا پچاوے، کئی امداد کرے، مکان بݨا ݙیوے، جاہ بݨا ݙیوے، بسترا گھن ݙیوے، کھٹڑا گھن ݙیوے، کجھ شے کائنی، اللہ دا ناں ہے۔ اچھا، بیماریاں ݙسیندے پئے ہاوے؟ بیماری الرجی دی بیماری ہے، اتھاں بخار تھیندا پئے، مچھر دی گندگی دی پاݨی دی وجہ کولوں۔ ٻچے بیمار ہن، مال بیمار ہن۔ اتھاں کوئی ڈاکٹر آئے، کوئی دوائی کہیں ݙتی ہے؟ کوئی ڈاکٹر کائنی، ساݙے کولوں کوئی تو نہیں پہنچا۔ سجے رات میرا ٻچے دا طبیعت خراب تھی ڳیا، نکا بیٹا ہے، 7، 8 سال دا۔ جی۔ میں کہیں کنے سائیکل موٹر گھن کے آم، داݨے گھن ڳیا پرائیویٹ۔ جی۔ 1750 اوں میں کنے دوائی دا گھدے۔ اے ہݨ بل آئن پئے میں کلہوکے گھنٹیاں شروع ہن، بل جمع کرو۔ ایں حالات نال اساں ٻچیں دا روزی او کروں، بل جمع کروں، کیڑھی کیڑھی شے ݙیووں؟ ولا اڄݨ تک موہی دا ڳٹا، اڄ 10، 12 ݙینہوار تھیندے پن، اڄݨ تک اتھاں سرکاری عملہ کوئی نہیں ڳیا، نہ اونکوں ٻدھے نے۔ اے جتنی وستیاں ہن پچھوں تے، کھڑدک، نہالاݨی، ہیٹھ تے او پئے، ولا انداݨی، ولا چھتاݨی، جیڑھی وستی وی ہے، او برباد تھی چکے۔ وزیر اعلیٰ آئے توں ان کے ٻچے پیروں رڑھے کھڑے نے۔ انداݨے آن کے وزٹ کر کے پچھوں تے ملے ڳئے۔ ساݙے کول پہنچے سے، ݙیکھݨا سے اتھاں کیا کجھ حالات ہوئے سے، جنگل دا ماحول ہے، درندے رہندے پن، انسان ہے، حیوانات کیا تھی ہے۔ کہیں دے ݙاہ لڑھ ڳئے، جیڑھے جیڑھے غریبیں دے توفیق۔ تے فصلاں کیڑھیاں، او فصلاں ہی تباہ تھی ڳئے۔ کجھ نہیں بچا، کجھ نہیں بچا، کجھ نہیں بچا۔ جیویں گھر بچے پن، فصلاں ایویں بچے۔ گھر دے وچ محفوظ ہن، کھاد ڳئے، داݨے ڳئے، ہر ساکوں پہلے مہربانی کرو، ایہو ساکوں گھر بݨوا ݙیو، مہربانی کرے حکومت۔ دوست میں سکھ رڑھ ڳئی تھوں یکھے دو ماں ترینچ کا جڑی دوست میں ہر چیز لڑھی دوست، نہ مال بچی تھے، نہ سکھے بچی تھے۔ جانور میں لڑھی دوست، بد لڑھی دوست، ہچھی نہ میں جا دان اکھڑی ہنے اک میں ٹکر ایک سنگ رہے وروں میں آٹھ ہنے اک۔ داݨے کائنی، کجھ نہیں بچیا۔ سارا کتھاں ونڄوں؟ کجھ کائنی، مال شال سارا مر ڳئے۔ ݙو ترے ٻال ساݙا ڳئے، کجھ کائنی، داݨے ڳئے، ٻال ڳئے، ٻکریاں، ݙنگر، کجھ کائنی۔